Assalamu alaikum, rebonsoir les amis, rebonsoir aux abonnés et rebonsoir aux personnes de passage qui regardent cette modeste vidéo. Alors, pour la suite de la première vidéo, parce que donc on va attaquer la suite. À mon niveau, j'estime que la réponse que j'ai apportée, qu'on a 72 Casbah, est finie. Donc c'est bon. Donc la polémique ou un débat stérile, la réponse est accordée. Par contre, la réponse dans l'ensemble à cette question existentielle, est-ce que le hirak doit s'arrêter ou est-ce qu'on doit continuer le hirak, ou la représentativité populaire de hirak ne peut pas se faire, on va la continuer dans la deuxième vidéo. اللي بالك الناس غابت عليهم بصح نقصروا ونجيب لكم لا ريبونس على الحراك دوا كونتينيي اوبليغاتوارمون. على بالكم الانتخابات هذوما تاع لو 12 من بين الشروط موديفيي نتفاهموا اللي ما كانوش اكزيستيو افون و ils ont été modifiés par décret وفوتاو عليهم في البرلمان هي les parrainages citoyens. Les parrainages citoyens بين 50,000 و 60,000. 50 ou 60 000 à peu près, il fallait entre ces deux chiffres, c'est-à-dire جيب 50,000 ما يقبلوك لازم 50,000 ou un parrainage supplémentaire. Donc la suppression du parrainage des élus. كنت قصرت لكم في واحد لا فيديو قلت لكم les élus ne voulaient avant le système كيفاش كان يفونكسيوني. على بالكم avant رشام حميده ولا عبد حميده. C'est-à-dire كانت FLN RND FLN RND FLN RND obligatoirement كما يقول لكم من استقلال يومنا هذا le président تاع الجزائر obligatoirement FLN. جات la soi-disant تعدد ديال الحزبيه مور ليكسيون تاع لي جونفييريست على بالكم في ديبي تاع التسعينات ولا ديسيني نوار من بعد تنخلق الارندي ولا درك هذيك اوتوماتيكمون البريزيدون والبروميير مينيستر من لحيتو بخرلو FLN RND. Donc un seul parti, il s'est coupé en deux factions entre guillemets. faction تاع الFLNiste القدم من الاستقلاليست ليومنا هذا وما تقسمت شعبه منهم اللي خلقها التوفيق وجماعته ولات الRND. C'est-à-dire c'est la même chose sauf que كيما يقول لكم c'est la même chose. C'est comme si que tu te regardes dans le miroir, la gauche tous les droites, la droite tous les gauches. Mais c'est la même chose. Donc كانوا automatiquement les élus signaient pouvaient ou avaient la possibilité de signer des parrainages. C'est-à-dire un parrainage d'élu était plus lourd qu'un parrainage tachab. C'est-à-dire كانت une facilité pour les élus FLN RND باش يرشحوا روحهم في الانتخابات. نحاوها les élus parce qu'on se mouille plus. حصل بها شوف مع الشعب. Tu réunis 50 000, 60 000. Alors que expliquez لكم في la vidéo قلت لكم مستحيل من المستحيلات السبع qu'un temps marathon record تاع à peu près 25 يوم تجيب الانتخابات parce que ما تنساوش le 16 septembre le 15 septembre la commission électorale عيطوا لها الله يصير réunis. On a décidé que le 26 était la date limite, le 26 octobre était la date limite de dépôt des candidatures à minuit. Ce qui fait que le temps qu'elle s'est réunie, le temps qu'elle a fait sa déclaration, le temps maintenant où ils ont imprimé l'istemarat jded, où ils ont fait l'annonce ça veut dire en gros on a un temps marathon record. Donc même Khatem Souleyman, les Khatem Souleyman, les Sakhar Rohou, سخر روحو كاع كيما يقول لكم كاع les éléments تاع la nature n'a pas pu réussir باش يريوني الاستمارات هذوما. c'est-à-dire الانسان هذايا لازم يسخر روحو يا سي سليمان، يسخر الريح، لازم يسخر الشمس، لازم يسخر البحر، لازم يسخر الماء، لازم يسخر بالاحمر ويسخر كيما يقول لكم كاع المخلوقات الكونيه. اسكو يقدر يدور 25 ولايه ويجيب يعني dans la diversification, la diversité
culturelle algérienne. على بالكم حنا نعطيكم exemple ما نكذبوش على نفوسنا. Malheureusement, dans beaucoup de personnes, dans beaucoup de régions, le régionalisme fait des ravages. C'est-à-dire, je mets au défi قبايلي يروح par exemple يروح لتوغورت ولا يروح عند الشاوية يعمر 50,000 استمارة dans ces régions هذوما. Je le mets au défi. ما نكذبوش على نفوسنا. Une autre fois, le régionalisme fait ravage. Je mets au défi تلمساني يروح درك هذيك عند الشاوية ولا يهبط لطابنراس يعمر 25,000 استمارة. يا سيدي de moitié. Ce n'est pas possible. Sauf cas unique, est-ce que عندك un ancrage politique local, c'est-à-dire FLN, RND, الزوي والقسمات والشبارق ولي رونجاسيس لوكال اللي سخروا لك كاع هاد الشيء هذايا. hormis هاد l'ancrage local, ce n'est pas possible. ما تقدرش انا درك هذيك مثلا supposons جيت نسكن في الجي جو سوي دالجي نروح دوكا نجري للطارف نروح نجري المستغانم نروح نجري التمراس نروح نجري البجايه نروح نجري مانيش عارف انا في كاع الولايات الجزائريه pour réunir. Et imaginez-vous le temps, la logistique c'est-à-dire على بالكم comme تعرفوا vous êtes algérien ما نكذبوش على نفوسنا. techniquement les 1600 km شغال باش ديرهم في l'autoroute الجديد هذايا on va les estimer à peu près نقولوا à 10 heures de route. بصح malheureusement en réalité مع السيركولاسيون وعلى بالكم لا فاصون دو كوندوير تاعنا والدخلات تاع لي فيل كي تري ديفيسيل ou les sorties ou les bretelles صعب بزاف. c'est-à-dire au lieu de faire 10 heures tu vas faire 20 heures. انت باش دير الشرق à part si tu roules مانيش عارف d'une manière كما يقول لكم inimaginable, c'est-à-dire si تروي في الليل où tu fais des pointes à 250-300 km/h. donc techniquement الناس اللي مشات الجزائر qui a circulé en Algérie على بالها mais c'est très difficile. d'autant plus que le régionalisme تجي من المنطقه اللي ماهيش المنطقه تاعك تبدا تمشي في الاستمارات وتديمارشي في الناس. ou d'autant plus que tu ne peux pas le faire donc tu vas déléguer. هذوك اللي ديليغي انا ديليغي تاع فلان منا لازم يقدموا روحهم الناس ما يعرفوش ما يديروش فيك. c'est-à-dire c'est très difficile. هما داروا هذا القانون باش انسان واحد اخر اور فاكسيون اور فنان اغاندي ne peut pas se présenter. or شبارك or قسمات or زوي or منظمات ولاد الشهداء والمجاهدين انتو ما تقدرش tu réunis ces 50,000 parrainages à travers 25 wilayas. C'est impossible. D'accord. Donc, il y a la suppression des parrainages des élus. C'est-à-dire que qui aurait pu éventuellement se présenter, aurait pu, en local, ils chauffent 4-5 une dizaine de maires, qui signent les 10 parrainages de maires pouvaient peser l'équivalent à 50,000, ماشي 50,000, à 5,000 signatures, 5,000 استمارة مثلا. mais non, قال لك non, نزيدو نكومبلكسيوها. au lieu نسهلوا الحالة باش نحلوا المجال السياسي في بلادنا نزيدو نكومبليكيوها. la deuxième des choses, قال لك diplôme universitaire. ils ont précisé ماشي قال لك niveau universitaire, قال لك diplôme, c'est-à-dire لازم الإنسان هذا يكون خريج جامعة universitaire. alors que ب 62 يومنا هذا ما حكمنا حتى واحد عنده دبلوم يونيفرسيتير. جو بريسيز ما حكمنا حتى واحد même Bouteflika qui était brillant, faut le reconnaître, et habile et malin et fin tacticien, ما عندوش diplôme universitaire. قال لك non نزيدو نعقدوا الحالة لازم لك diplôme universitaire. شغل حنايا بلادنا tellement الجامعيين و tellement la masse فينا عندنا plus de 50% des habitants sont très calés ou ont des niveaux supérieurs très élevés que automatiquement لازم لنا دكتور حدا ولا مهندس ولا يجينا واحد عنده ماجستير ولا des choses من هذا القبيل. هذه je ne sais pas. Donc que fait-on des autodidactes, c'est-à-dire avec l'autodidacte كاين ناس ما عندهم diplôme universitaire mais ils sont extrêmement compétents. Ça à travers l'histoire de l'humanité ou ça في بلادنا خرجت ناس autodidactes de très haut niveau. الله يبارك يقول لك اعطيه لي فاهم لا قرا. D'accord. Donc que fait-on de ces autodidactes algériens qu'on a balayé d'un revers de main? Et vous savez, avec la citation célèbre, le diplôme ne fait pas le bonhomme, ou le diplôme ne fait pas l'homme. Quand je dis homme, c'est-à-dire homme et femme. D'accord? Diplôme, mais
obligé يكون عندك يعني يكون عندك un titre ولا un diplôme وتكون فاهم تكون tu maîtrises هذاك le domaine اللي قريت عليه parce que tu as bûché وتحفظ هكذا كيما يقول لكم tu absorbes comme un bête بصح نخرجوا لك en dehors de ton domaine نلقاك حابس هذه تكزيستي تقدر تلقى médecin il est c'est un bon médecin ou un médecin moyen ça تخرج له en dehors de la médecine تهضر معاه dans la culture générale وتلقاه تلقى انسان الله غالب عليه وتلقى انسان ما قراش ما عندوش ميم با الباك بصح قاري كتابات ومثقف كيما يقول لكم عنده كفاءات سي ان اوتوديداكت هذه بون دوزيام بوان واتان لاج دو 40 ans هذه يعني جابورت ان بوتي كلان دو لحبيبنا اللي كان يهضر على بن عطيه هو بن عطيه في عمره 30 ans قال لك فو كيلا اتان لاج دو 40 ans imaginez-vous la stupidité تاع الناس هذوما نهار اللي دينا الاستقلال الناس اللي داو الحكم في بلادنا بومدين 33 ans بوتفليقه برومي كان مينيستر دي زافير étrangères ابل 24 ans بن بلا باغي تي تري جون كانوا الدراري صغار كانت نادي الاطفال تشوفوا وليدات تشوفوا ماما نجوا دينا الاستقلال اللي شدونا مور الاستقلال واللي الرجال والنساء معظمهم اللي خدموا الثوره القياد الكبار كانوا دي غاما سيتي دي زونفون سادير نقدروا نقولوا بين الحمد لله 20 سنه 35 سنه بور لو بلو فيو دونتر بومدين كان في عمره 33 سنه كيدار الحكم alors de l'indépendance donc قال لك نو تنوفك لازم 40 سنه باش تولي دوك هذيك زعما ناضج وتفهم الاشياء وتقدر تولي بريزيدون alors que فخامته كان عنده 24 سنه imaginez-vous كانت عنده une fonction ministre des affaires étrangères à 24 ans كان ministre كان يمثل la diplomatie algérienne c'est-à-dire donc un jeune تاع 30 سنه عنده دبلوم تاع هندسه ولا دكتوراه كاين اللي بداو كيما يقول لكم الثقافه والتثقف تري تري جون كاين دي جون 15 ans تلقاه بالك قاري 200 و 300 كتاب وتلقاه بالك كيما يقول لكم دار اشياء اللي انسان في عمره 50 سنه ما دارهمش دونك ايماجينيفو لا ميديوكريتي والتمسخير انا شخصيا راني كي كان كيما يقول لكم شخصيا انايا بيرسونيلمون قبل ما نلحق 40 سنه تاعي كنت تغربت وابتليت مي تيترو مي ديبلوم ودار فيها بلوس دو 15 تاع خدمه وعندي الدراري ومزوج ومتغرب وعشت في شحال من بلاد وخدم شحال من بلاد يعني شايف وعايف قبل ما نلحق 40 صديق تي با اوبليجي تلحق 40 باش تقول لي تو اي مور اي بري الوغ تقدر تكون في عمرك 60 سنه وما بوجيتش من البقعه تاعك ولا من الدوار تاعك وما شفت والو في الدنيا ويقدر يجي كان جون تاع 25 خير منك ويعرف خير منك دونك ايماجينيفو هذه يعني باش نفهمكم لا كومبلكسيتي دي شوز دونك هادو لي زيليكسيون بريزيدونسيال تاعنا لي فاموز زيليكسيون بريزيدونسيال قلنا دونك ما عندكش اون لونكراج لوكال لازم تفهمني هذا الانسان اللي راح يعمر الاستمارات كومون كي لا في سادير تنحي لو طون تاع الطريق تنحي لو طون تاعو تاع الماكله لو طون حاشاكم يروح لي تواليت بور فير سي بوزوان لو طون اللي يرقد لو طون اللي اغوش ادروات يشرب قهوه يتكيف منا نقولوا يبقاو له واحد 4 سوايع باغ جور باش يعمر شحال من استماره كوميا كي فا ريوسير ا كونفينكر دو جون باغ جور combien qui va réussir à fédérer des gens à sa cause 50,000 في 20 يوم اصاحبي حكموا ورقه وستيلو واللي قادر يدير لي اون ايكواسيون ماتيماتيك اللي تبروفي لي بلي سي فوزابل حبيبنا هذا الانسان لازم فو لانسكرير في ليميسيون تاع لي زيميسيون تيلي رياليتي بيكان اكسبريس ولا حوايج من هذا القبيل باسكو الانسان هذا كابابل يدير لو تور دو موند en 80 جور ولا يدير لنا ريكورد دو موند هذا هو انسان سي ان غران ماراثونيان ولا انسان هذا جلوب تروتور تري هابيل تري بيرفورمون بلادنا راه يقرا خويا راهي لو بروميير لو بلو غران بيي افريكان لو بلو غران بيي دون لو موند arabe en termes de superficie باش ديرها كما يقول لكم en hexagonal يعني en long et en large لازم لك c'est un exploit à peu près باش دير ان طون ماراثون هذا كان لازم à peu près واحد 2 mois le double
à peu près, je suis gentil, le double du temps. Le double du temps. نعاودو نوليو الانتخابات لهاد الخمسة هادوما اللي ترشحوا. الخمسة اللي ترشحوا je vous invite à regarder leurs vidéos récentes اللي راهم يجوزوا في يوتيوب في النهار في امل تي في لي شان هادو تاع الشبارق وتاع السيستم تموتوا بالضحك. كاع راهم يهضروا في برنامجنا حنديروا والبرنامج رانا عطيناه الصحافه ترحم باباكم سيل فو بلي بالك جي راتي كيك شوز اللي عنده برنامج تاع تبون ولا تاع ميهوبلي هذا ولا تاع واسمو تاع بن فليس اللي عنده البرنامج جو دي برنامج ستادير سوبور اكري ولا انفورماتيك الله يجازيكم يبعثوه لي كومبلي ماشي يقول لي راهو رايح يدير راهو يهضر كيما الاخر قال لهم تبون قال لهم المراه كونجي بارونتال راح يولي 6 موا دونك لازم يفهمني هذا كومون il est en train d'inciter النساء ولا les couples algériens à faire des enfants que حنا عندنا مشكل démographique يعني quand on le juxtapose avec le produit intérieur brut ou les chances de décrocher un emploi décent en fonction de sa formation يعني راهو ديكالاج كبير راهو يقول للنساء قعدوا في الدار وديروا الدراري هذا البروبليم هذا تاع الديموغرافي هذا راح نزيد جوي لاغرافي. واحد يهضر قال لهم واسمو بن فليس الله اعلم ولا جو مابيل بلو شكون قال لهم je vous promets de créer une coupure avec l'ancien système و يا حبابنا نهضر بالهضره ما كان حتى بلاد في العالم يجي ان بريزيدون يهضر قبل البروغرام جيب لنا البروغرام واللي عنده بروغرام فيكم ترحم باباكم يبعثوه لي باسكو انا شخصيا قلت لكم ما نفوتيش بصح جيمغي بيان نقرا البروغرام باسكو على البروغرام قلت لكم سي لا سول مانيير d'avoir un support écrit d'accord un support écrit daté اللي تقدر tu peux le mettre في la face تاع le futur élu هذايا هضره كي يكون يهضر معاك انا نقدر ندير لكم دروك هذيك un simulacre de programme présidentiel. Je promets à tous les Algériens l'augmentation de 50% du salaire minimum. Je promets à tous les Algériens des demandes de logement, une aide de l'État à hauteur de 35% pour financer votre logement. Et je vous promets un programme de 500 000 logements supplémentaires sur 5 ans. Je promets aux Algériens non titulaires, c'est-à-dire les salariés, les pour la fonction publique, ils sont non titulaires, que ce soit dans l'enseignement public ou là dans la fonction publique en général, je vous promets une titularisation à tous les salariés qui sont dans la fonction publique qui ont des contrats au-delà de 5 ans. هذا simulacre. اكتبها يا تبون واكتبها يا بن فليس. اكتب ما عندهمش programme. Ils n'ont pas de programme. عندهم du populisme à outrance verbal تبلبيل والكذب بالهضره. ما كان حتى واحد هذه الميساج ادريسي للشبارق واللحاسين والرونجاسيست راهم يعرفوا روحهم دانتيريور اي ديكستيريور. ما كاش واحد فيهم بروغرام. جو فو مي او ديفي تجبدوا لي بروغرام. دونك واش راح نديروا لكم ils sont en train de rafistoler des anciens programmes تاع فخامته entre autres ويلصقوا لكم. ما بوتفليقه ما كانش جاي بروغرام. بوتفليقه سي بالهضره ولا تشوفوا السطادات طاب جناني لازم نخليو لي جان يدوا الحكم وان شاء الله اوعدكم بالسياده الوطنيه والجزائري ولي حر في بلاده. واش فهمت اختي الخطابات تاع فخامته تاع بروميير دوزيام جا قال لكم البروغرام تاع البروميير كانكينا جي با بو الفير الدوزيام ان شاء الله on va le réaliser à 100%. رانا في الكاتينا ودخلنا في الكاتريام موندا ورانا قريب دخلنا في السانكيام ورانا داخلين في السانكيام ديريكتومون. باسكو علاه باش تجي بروغرام وباش دير بروغرام لازم لك ان ستاف وايكيب وخدمه تاع عامين بريباراسيون ان سكروتان بريزيدونسيال. لازم الناس تجيب سي اون باتاي دو بروغرام اي ديدي دون لونسومبل. هادو ما كاش باتاي ديدي باسكو سون توس مشخصين في لونسيان سيستيم. C'était l'idée
l'idée تاع FLN RND وموالات. انت الناس qui sont dans la même cellule تقول لهم اعطيني ايدي، يقول لك انا ما عنديش ايدي، عندي ليدي تاع الجماعه، c'est-à-dire كاع les mêmes idées ou les mêmes directions. Vous leur demandez des programmes. واش كيجيب لك بروغرام؟ واش كيجيب لك ما كاش بروغرام، ما عندهمش بروغرام. وهذا الرونجاسيس وشمارك اللي لحقوا البروغرام تاع بنفليس ولا تبون ولا هاد الاخرين، ترحب باباكم يبعثوه لي باش نقراه جوست بار كيوريوزيتي. السؤال الاخر تاع الحراك دواتيل كونتينيوي. الحراك يدوا كونتينيوي، الحراك يدوا كونتينيوي. وعلاه يدوا كونتينيوي؟ بور لا سامبل اي اونيك ريزون سي كو قلت لكم وما نكذبوش على انفسنا، على بالكم جماعه تاع الرونجاس هادو نيفو كاتريام سي دي جوسكو بوتيست. الناس هادوما قال لك نروحوا الانتخابات لو 12 راح يدونا الانتخابات لو 12. C'est-à-dire qui t'a passé par la violence ou qui t'a ou à mettre de plus en plus de gens في الحبس، qui t'a cassé les figures, qui t'a nous tapé ou même nous tirer dessus. الانتخابات فيها donc حنا اسكون doit être stoïque ou statique ou نشوفوا فيهم؟ non. Est-ce qu'on doit leur laisser le champ libre? Les 5 مترشحين dans l'ancien système, ils ont été soutenus par Zoui ou par FLN ou RND en local ou par المنظمات locales والاشياء اللي قابلوا الشبارق المغرر بهم. non ما تخلوهمش يلعبوا. لازم يتفكروا باللي tous les vendredis الشعبوي يخرج و tous les mardis الشعبوي يخرج. باسكو علاه ما عطاولناش لا بوسيبيليتي نخرجوا وما يعطولناش لا بوسيبيليتي نخرجوا دي ريبريزونطون تاع الحراك. انا عطيت لكم لي كوز في لي دو فيديو لو كان تبعوهم، عطيت لكم لي كوز. سي امبوسيبل تبان تروح للحراش، تبان تروح للحراش. هذه سي سام تبان. وكان يبان واحد صحيح ويهضر هضره صواب يروح للحراش، يبان واحد يسيو يجبدوه ولا يديوه. دوك ما تقدرش تخرج. ما راناش حنايا هذه الثوره تاع سوليدارنوس ولا ونخرجت الناس كما يقول لكم خرجوا دي كيما نقول دي ريبريزونطون ريال تاع لو موفمون تاعهم. حنا تبان الحراش راه 200 واحد في الحراش، من بينهم الناس رفدوا الدرابو ماشي ايدونتيتير، درابو كولتورال هذاك امازيغ، والناس اللي رفدوا السلاح في التسعينات وقتلوا الناس وقطعوا الغاشي وداروا البومبات وصرا ما صرا في بلادنا. هذوك سينياولنا الوئام المدني قال لك لا غالب لو كان ما نسمحوا لهمش وما نسينيوش معاهم بلادنا تروح للهويه وما تفراش. بصح اللي رفد علامه رفد بوتسيسو دخلوا للحبس. دوك واش هو الفرق بين اللي رفد سلاح والفرق اللي رفد العلام؟ اللي رفد سلاح نسمحوا له نسينيو له ونعطيو له لي بيان والوئام المدني ويريكوبير لي بيان وريكوبيرو الملاير، واللي رفد مسكين العلامه في الحبس. دوك شوفوا لا كيما يقول لكم لو ريزونمون تاع السيستم تاعنا. شوفوا الريزونمون. ترفد بوتيسو كلكو سوا البوتيسو هذاك تدخل الحبس، ترفد السلاح tu reviens avec les honneurs chez toi. Tu reviens avec les honneurs chez toi. داو عاودوا ولاو ريكوبيرو لو بيان تاعهم. ils ont été dédommagés à milliards. كاين بينهم بزاف راهم ولاو دي ملياردير دونك يديروا دي زون دافير. المهم هذا الديبا هذا ما نوليوش. دونك قلت لكم الحراك دوا كونتينيوي بور مانتينير لا بريسيون. ستادير هاد الناس هادوما اللي يطلع باش ما ينساوش باللي الشعب راهو ديغيير وباللي الشعب كيما يقول لكم غارد ان اوي ومانتيان سيت بريسيون هاديه، مانتيان سيت بريسيون حتى لي فري سامبلون تاع لو شونجمون. باسكو علاه كابابل سيغمون بور موا انا هادو واحد منهم يطلع دون 1 an 2 ans ماكسيموم 2021 يخرجوا الجماعه لهم في الحبس، يخرجوا الجماعه لهم في الحبس. وتشوفوا واحد يخرجوه لك ريزون سونتي، واحد يخرجوه لك مانيش عارف كيفاش، يعني ما يلقاو لنا اليات. يقول لك il est détenu donc خرجناه باسكو ريزون سونتي il est détenu assigné à résidence والسيد وما يعاود يبغى ريكوبيري سا ليبرتي ويريكوبيري دراهمو عادي في البلاد. وقلت لكم راه هي اون كريز ايكونوميك كي سو بروفيل. لو كان نطلقوا رواحنا هذا البروشان بريزيدون راح يسيني نيمبورت كوا في الروا تاع المحروقات تاع بلادنا، راح يسيني نيمبورت كوا مع الامارات ومع فرنسا ومع الروس ومع ستادير سا فايت encore pire. دونك il faut maintenir cette pression. ما نبينوا لهمش باللي on a baissé les bras. il faut maintenir cette pression
باش نسيو نربحوا حوايج واحد اخرين جدد. ما عندناش حل واحد اخر، عندنا الحل تاع الحراك السلمي، جو بريسيز السلمي هذا jusqu'au 12 ou au-delà du 12. Au-delà du 12. D'accord خوتي السلميه ونكملوا الحراك تاعنا. و je vous ferai une troisième vidéo t'expliquer les détails وعلاه الحراك لازم نكمل وعلاه c'est quelque chose de très très important. و j'espère que le message تاعي وصل لحبابنا j'ai essayé de décortiquer le pourquoi du comment تاع الاستمارات وعلاش الحراك ما خرجش des représentants réels وعلاه وما يقدرش يخرج وعلاه هاد الخمسه اللي راهم رايحين الانتخابات vont être caduques. هاد الانتخابات تاع حلاب وعلاه ما عندهمش بروغرام. je vous ai expliqué pas mal de choses. j'espère que la vidéo عجبتكم. on maintient الحراك تاعنا و on continue notre pression وربي معنا ان شاء الله. وكما يقول لكم ربي سبحانه مع المظلوم. والناس هادو با لي رونجاسيست اسكو vous pouvez me répondre واحد لا simple question. لو كان جا هذا القايد وانتوما لي رونجاسيست الحاسيس شبارك intérieur extérieur vous êtes aussi sûr que vous, aussi sûr de vous que الحراك minoritaire وعلاكم تدخلوا الناس الحبس وعلا ما سمحتوش الناس واحد اخرين يدخلوا puisque vous êtes sûr de vous. قال رانا سور باللي حنايا جماعه تاع سراج باران وجماعه تاع الحاسيس رانا سور بلي لا ماس باللي 70% من الشعب راهو مع ليطا ماجور وراهو بور لو 12 وراكم تدخلوا الناس للحبس ولا ما سمحتوش الباب. vous avez pas entrouvert la porte pour laisser rentrer 2-3 واحد اخرين. donc ça prouve que vous êtes pas aussi sûr que vous que الشعب راهو معاكم. d'accord. ou je peux vous assurer que الحراك تاع الماردي والحراك تاع الفندردي la masse والشعب اللي راكم تشوفوه برا malheureusement الاخرين par obligation فاميليال. ما تنسوش بلي معظم الشعب الجزائري مسكين خدام على شرويته شي 18 ما يقدرش يمانيفيستي لو فوندردي اوبليغاتوارمون. معظم الناس خدامين مساكن على شرهم. ستادير لو كان غدوه كيما يقول لكم يخرج بالك يفا ليسي طومبي البوست تاعو ولا يروح يمانيفيستي المعلم تاعو يحوزو. يا بوكو جون نون با لو شوا مالوروزمون. ما تنساوش هذه النقطه هذه. داكور. دونك لو كان جاو كيما يقول لكم لي كوربوراسيون بريفي داروا دي غريف جينيرال تما تشوفوا لي سالاريي تاعهم يخرجوا برا. يعني يوغا اون ماس سوبليمونتير. مي مالوروزمون يا بوكو دو كوربوراسيون راهم في خطيني نخطيك. قال لك انا نهبط الريدو واش نربح جو في غاني ريان. tu vas gagner ta liberté ou tu vas gagner بالك كيما يقول لكم une pression supplémentaire qui va te ramener des atouts vers les prochaines crises économiques اللي جايين وهذه الاخص اللي راه جايه au-delà de 2020. 2020 يبداو المشاكل واحد المشاكل qui nous dépassent tous. ils nous dépassent tous. c'est au-delà de l'Algérie يعني qui nous dépassent tous. وهذاك التاجر اللي الى غوفوزي يغلق الريدو يجي نهار وين السلعه تاعك ما يقدروش يشريوها باسكو اللي توشي 18 d'après la dévaluation du dinar prévu يولي ما يقدرش يجي يشري السلعه تاعك. دونك تو طار قلت لكم les actions que tu entreprends aujourd'hui c'est tel un boomerang que tu as lancé va te revenir au visage. D'accord. est-ce que عندك la capacité de le réceptionner en sécurité ou là est-ce que عندك la capacité ما عندكش il va te taper carrément et te défigurer في الفيزاج تاعك. ما تنساوش هذه النقطه خاوتنا. السلام عليكم و très bientôt ان شاء الله.